أعوذ بالله من الشيطان الرجيم ما الله تعالى جي پناہ گناتو شیطان بردو دکا إن الذين كذبوا بآياتنا واستكبروا عنها لا تفتح لهم أبواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط وكذلك نجزي المجرمين بشك جن ما اسان جي ايتن کي پورو ڪيو ۽ انهن کي منڻ کان تڪبر ڪيو انهن لاءِ آسمان جا دروازا به نه کوليا ويندا ۽ جنت ۾ انهن جو داخل ٿيڻ ممڪن ئي نه آهي جيئن اُٺ جو سوئيءَ جي سوراخ مان نڪري وڃڻ ممڪن نہ آهي اسان ڏوهارن کي اهڙي طرح ئي بدلو ڏيندا آهيون لهم من جهنم مهاد ومن فوقهم غواش وكذلك نجزي الظالمين هاڻي انهن لاءِ جهنم جا تيار ٿيل بسترا ۽ مٿان پائڻ لاءِ چادرون هونديون اسان ظالمن کي اهڙي طرح بدلو ڏيندا آهيون والذين آمنوا وعملوا الصالحات لا نكلف نفسا إلا وسعها أولئك أصحاب الجنة هم فيها خالدون جن ماڻهن ایمان آندو ۽ نیک عمل کيا سو اسان ڪنهنکي به سندن برداشت کان وڌيڪ تکليف نه ڏيندا آهيون هاڻي صبر ڪرڻ وارا ئي جنتي آهن هو ان ۾ هميشه رهندا ونضعنا ما في صدورهم من غل تجري من تحتهم الانهار وقالوا الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله لقد جاءت رسل ربنا بالحق ونودوا ان تلكم الجنه اورثتموها بما كنتم تعملون انہن جے دل میں جیکا ہک ٻئے لاءِ تھوڑی گھڻی نفرت ہوندی سا اسان کڈی چھڈینداسیں ان جنت جے ہیٹھاں مختلف قسم جو نہروں آندیوں ۽ جنتی ماڻھو شکر گزاری وارے انداز میں چوندا تا سب تعریفوں اللہ تعالیٰ لائی آہن جے اساں کے ایو رستو ڈیکھاریو جیکڈ ہو اساں کے ایو رستو نہ ڈیکھاریا تا اساں سدھو رستو کڈھن بھی نہ ڈسی سگوں ہا بے شک اساں جے پالنہار جا رسول سگورا اساں وٹ حق گال کھڑی آیا ہوا ऐं क़यामत जे ॾींहुं खेनि वॾे वाक़े ॿुधायो वेंदो त इहा जन्नत तव्हांजी आहे अव्हां जेके नेकमल कंदा हुआ उन जे करे ई तव्हांखे उन जन्नत जो वारिस बनायो वियो आहे ونادى أصحاب الجنة أصحاب النار أن قد وجدنا ما وعدنا ربنا حقا فهل وجدتم ما وعد ربكم حقا قالوا نعم فأذن مؤذن بينهم اللعنة الله على الظالمين جنتي مانو دوزخن کے سڈے چوندا تا اج اسا پنجے پالنہار جے کیل سبنی وعدن کے سچو تھیندے ڈٹھو سی تا اچھا توہاں بھی پنجے پالنہار جا وعدہ سچا تھیندے ڈٹھا اوے چوندا تا ہاؤ بالکل एतिरे में संदन विच में पुकारण वारो आवाज़ु ॾींदो त ज़ालिमनि ते अल्लाह ताला जी लानत आहे الذين يصدون عن سبيل الله ويبغونها عوجا وهم بالآخرة كافرون उहे लानती माण्हू दुनिया में ॿियनि माण्हुनि खे बि अल्लाह ताला जे रस्ते खां रोकींदा हुआ उन रस्ते में ॾिघाई पैदा कंदा हुआ ऐं आख़िरत जा इनकार बि हुआ وَبَيْنَهُمَا حِجَابٌ وَعَلَى الْأَعْرَافِ رِجَالٌ يَعْرِفُونَ كُلًّا بِسِيمَاهُمْ وَنَادَوْا أَصْحَابَ الْجَنَّةِ أَنْ سَلَامٌ عَلَيْكُمْ لَمْ يَدْخُلُوهَا وَهُمْ
يطمعون انن بني گروهن يعني جنتن ۽ دوزخن جي بالکل وچ ۾ هڪ پردو يعني ڀت ڏنل هوندي جنهن جي مٿان ڪي ماڻهو چڙهيل هوندا جيڪي هر ڪنهن کي سندن موهانڊرن مان ئي سڃاڻيندا ۽ اهي جنتن کي سڏي چوندا ته السلام عليكم توهان تي سلامتي هجي هي ڀت تي چڙهيل ماڻهو اڃا جنت ۾ داخل نه ٿيا هوندا پر جنت ۾ وڃڻ جو کين وڏو آسرو هوندو وَإِذَا صُرِفَتْ أَبْصَارُهُمْ تِلْقَاءَ أَصْحَابِ النَّارِ قَالُوا رَبَّنَا لَا تَجْعَلْنَا مَعَ الْقَوْمِ الظَّالِمِينَ وري جڏهن سندن نگاهون دوزخ نا پھرنديون تکين ڏسي چوندا ته اي اسان جا پالنهار پنهنجي مهرباني سان اسان کي ظالمن ۾ شامل نه ڪجائين